نين هيك فديا وحرها وعلى عليا وعلى علي ما هي من على عرو أحمد رجع على عرو ما هي رجع من فديا هدي على عليا الحب ذي سمي اللي جاي على عبد الرحمن هاي حقيقي وحشري الشيء وأباء الكودي رجع يضمرتونا هلا بلا فديا لما بدي وهم في ليا فيصل عبد الشيخ بارك فديا عاوز مرتين أنت أنا كرنا شيء وقاعد يسنا معه iyeyo buuraha halkii buuraha ee barkooda ugu leeyay ku jiray waa in aan koobo ma filaya waan filaya munaasabadan caad rag bay iskale ragara iskale anagu way kalan uma baa ragalka fadhiya lugo go'an abdi sharaad abdi walla fadhiya faisal abdi sharaad ka koorbo aadan ishaan ka koorbo حسن على الإدارة كوركو تصور فقا هلقا كوركو أيا إسكالي دي هلقا مانا غرق سومالا وعاكم إذا نكا فرطور وشان يستطو سرى قرق نوشا غير إيجي روتي واجر العظم القرآن تربي هذا الدنيا عاو قوم إن كستار هل هو حقر قرا ولي جيم بوك لصوم بدك بس ضد كده أنا هو بوك يبقى ما لنا وحنو مني وشاهد فارح سعيد سقول لي أيا تاريخ غير نقدر نحسه وشاهد وهو كم منها كعلي رياشي أبتقي هو يبغى يدي ورا لهاي سنة بتقوله سنة أو فما بدي حسن درس عاو هلكن مدشن بلن اسوغو كان كاني تاريخ مرلاتكي هالقماغا ورال كاني في السوق لو غشا كاني يو وحو يقول سوه الرئيسي انا مرأينا ايه قراغا على ذيروهاي قراغا هو على ذيروهاي قراغا حلي البدن منهم dan yarada ku dhaafay doorka saraag weeye aabiis waa muslimna waxa kala meesha ku qabsoonay ee ifisay aabiis ma saaxiiba oo tagalada uu gali jiray marka waxaan u maleeyaa aabiis ma isqarinayo xagga tabays la fadhiya ee saciid runtii dhalinyaradan maanta jirta waxaan ku hambalyeynayaa wax badan oo kuwii dadkii waaweynaa ay garan waayeen bay iyagu ay garanayaan dadku taariikhdooda inay kartaa waa very important wadamada adduunyadu dadka taariikh la kuleh ama u halgaban ama wax fiican u soo qabta wadanka ingiriiska oo kale waxaa la raacayaa seer hebel seer xasan seer xuseen inaga seer waxaa inoo gaaray moo faarax oo dee ah nin cagiisa seer ku qaatay wadanka ingiriiskaga qaatay seer hebel dee dheerayntu ku qaatay madax badan baa halka fadhiisa waa waqti dambe taariikh badan aan kala salaam la hayo qoladii gaafurtoo kaloo jira ala xaalad uu taas ka sheegaya ee xamar joogtay ee ATSki ee jaamacadda kaga jirtay wax ka baranaysay caloosha ka jeclaa inay dadkani xoroobaan oo qarannimadooda ay soo ceshtaan dagaalo badanoo ka sheekeeya lama hayo waxaan aad iyo aad ugu mahadcelinayaa qoraaga waxaan leeyahay ninkan halgabaagay afarta gobol ka soo dagaalamay hadda inanka yaraad booddo buugiisa yara eega waxaa ku qoran nin dheer oo aad dheer maahan nin buuran maahan nin gabo ka muuqda maahan nin dhalinyaro uu weegyahay baarax waa nin nasiib badan qodobkii aan oran lahaa siyaasaddu waa mamnuuc de halgabaaga qaranka soomaalilan waxaa ka mid a ninka faratoon oo shan iyo soddon sano qaranka u shaqaynayay runtii waa jirin codmo qur-aan tarbi hal adneeyey golaha ragaba ba halka ka fadhiya waanu codsanaynaa inuu taariikhdii xaq u leeya la siiyo anuu cidna aan la soo tashan he deserve to lead the nation farasoo oo uu istaahilaa inuu golaha hago maalin mayno gacantooda lama lihin qasmi mayno waanu baryaynaa waanu codsanaynaa in shan iyo soddon sano ilaa sagaal iyo soddon sano miyaa laguyiri qalabka ninkii dhex taagnaa oo hadda haddaad googumaysato
أو أعمل عيسى جلسي سوى يرو قال لي أمر كيسو أو قال كانوا شغالين يا ما أنت ما أنت لو أبغى تقول هذا ويجي أنت أصلا ما خد رجل وحن قابل يا بقول لك إن شاء الله تعالى وسلام عليكم الله على رسول الله اللهم وفقنا لما تحبه وترضاه حبناها وقلها وزرادا حبناها قلياشا بارلمانكا مدحضة قرن كيكا للدول هيدها يو وزرادا ما كانت ترتل عزابت معارض كاهو قامية شودة قراغ بوغا يو مستر ساجع فارح سعيد سوغولي وشاهد فارح حفيصو لما تيم بايو مرتي شرفتا للي يرادا عويكا صحافتا السلام عليكم ورحمة الله وبركاته وقبل تلقي لهذا البلد إلى هالك كيد عضو رنتي والله يقوي مكان و يرتاح كبر ركوع ببري وايو وحول بوحي ليه مناسبة مناسبة وحنا استانو أركيو قرادي مجاهدين تاهيد الله صار هالجنتي فارح أو تاريخ دا لقاو رمي كوتارا خيسان سوى ناكسان وقاو رنتا اسكبر ريبا يوم جاهدين توا بيسا نموانا هاي لكن هير كاي كيقالين يو قورتا هاي قالين هنقو عاد بارو قدن بيجي مركا رقي الله صوت شمي رقي چل الله سيحضي رقي دقال الله لقالي رقي قوبها فرابدن لقيا بوقين وقيالان وسو تاقنا با بلا بودنا إلى آدو خدلا أو خدلان يلكذا دي حديان إسسو تاقي وحا أن أرانيا المرين وحي اللو قراء قروا مهاري محوة هذا القيمة اللي هاي باش الله لتراد قراء الكا يقيمي سيساقو الرمي ما إنو تاريخ دا يسو يالكين قيمة هاي اللي دا يفايدة اللي دا اللي ساقو الرمي ما يو قفان أقوانين تاريخ دي سيسو يال كيسا حادر كيسا ربايا قال الله بيالله يرحمه مركا وحا مهيمة ودحل سو تشيرين بين القنيسا بريتو تشيلال كينا قدن بايا تاريخها هذا قريو ومد تاريخ ديد بين القنيسا مركا للي يرانا قالك يبوك يسو قادتي ee qortay wixii loo dhintay wixii loo dhaawacmay hantidii la huray naf iyo dhaqasho laga tagay dadka dhalinyarada ay ka qoray aad iyo aad iyo aad bay u mahadsan yihiin waliba ragga laga qorayo ee nool ee taagan mid dhintay mid walba waa waajib in la xuso oo la qoro qorada qoraalka la qorayaa qofka laga qori maayo waxa laga qorayaa هل قال له ذا ليه هاي بالك قرية وحلق قرية قول له ذا ليه هاي بالك قرية وحلق قرية تاريخ عامة أو وطن كان حلو أه بالك قرية قف كان هو كسر تيا هايون لكن وقال له ذا ليه هاي جوش وجوشي أمضم بالك قرية وح وح قف كانوا يا ليه معها وح قبل كانوا ليه هاي معها وتاريخ يوم مضى أو أه وحلو ذا ليه هاي وحن كجب حيا أدي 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 بيوم هتين رجي تاريخ صندقاي أو فرح رجو قهري كم دي هاي للي يرد القريسة يقول أدي أدي بيوم هتين تك حيا أبالكا سي دوا مد أي واجب تهاي واجب نضاير إنه هاي نو أما الحكومة هاتو أما شعب هاتو أما قياناته أما قرصتها هاتو وأما أكاديميكا هاتو يا قيان وحلوبة هي هي غنتي أما لوبة هي إلا بدو أو عدوى لبا هير كيدا كاكبدو أويان أدي أد بوبة سنتين عدي كسوقي بكشان أدي أد بارك محمد غينا عدة سوق غابسان أد بارك محمد غينا بلنتين لو حويان نوليتا تاريخ أمتا والسلام عليكم ورحمة الله وبركاته وعن في الأيام مناسبة عامة
رجب إسكاله رجارة إسكاله أنا وين كان وما بقى رجال كفرية الله ربان عبد الشنات عبد الله فرية فيصل على الشغل كفاره آل الإنسان كفاره حسن على الإنسان كفاره فقط هل كفاره أيا إسكاله أنا جيّم لا وقنا لو صدر البلد وحكا قاتنا وحكا قاتل دورنا أحمد كيسي مي أحمد شاعر سلم الله أحمد دلائي شرق قران ماي سنة بارو شكرا صحي لم يشكي دينك شكول قاشي بلس في برعوة سنة كاسو دواني قطع معالي السراجي السراجي اللي ولدت له سيرس من ولدك تيرمي كاس كيس بلد دليل أحمد مارجا سلط الله أحمد أستاذ صلى الله عليه isugu mala ma xusuusnaa inaan isdaas ka dhigan garanay way bilay ma loo dhigan ragga halka jooga waa mid la gara ahmed oo gudinaya ahmed ka ka gudinaya halka warshada ka ku dhaawacay ma filay xasan cali dheeraha ay dadkii ka qaaday ka jiiday hada ma joogina anigu ma moodin ilaa ma joogi warkaan haya sheekada raggaas ah caawa taariikhda halkan laga sheegayo iyo munaasabada halkan إذا قال أحمد هل كان هذا البوكيدا وانو سرحنا سيدا نفلين ما يقول ودوتيس لو ما أبال من نين أكفر يا وقلها وعلى علي وعلى علي ما من على علو أحمد رجع على علي ما هي رجع الكفر يا حتى على علي الحمد لله سمي لي على أفضل هاي حقيقية وحشرية شيئين وأباء الكوري الرجل يضمرتونا هل كان أبلا فرديا لما تريد وحب في ليا فيصل عن الشيخ بالك فرديا عاو مرتيت انت أقراني سيئين وقالية سلامها إيهين وبورها رجل بورها بركوز يقول لي مجري وإن آل قوم ما في ليا وحان كغبا حيا أبارك الله يدين ليا أبارك الله يدين ليا أبارك الله اللي بيقدر الله يدين مطورا أوارك وها الله يدين دافس لي إذا كان ولي جين عبد إذا كان حبل سود جاي إذا كان دم شكو كتلاقي هاي بوا ها الله يدين دافس لي هو عند رئيس لك هو ولي جاي إسكت على هذا إسكت على هذا أنا لو واحد قال لنا يا تقولي لا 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 يوكلس يا الله بكو حوض بير النمبر تي يا مرت شرف بير الله يو مجاهد كفارح مو يعني تنك لما مرت شرف طير الله إيه السلام عليكم ورحمة الله وبركاته سلام كده وعند دولة يعني أنا شابه صابت على روعة وهاك أنا روي بي عاو كون إنك استوى على هني وحقر برا ودي جيب بوك لصابت على كم سوين بني عاو كون يبقى مالنا وحنوي بي وجاءت فارح سعيد تقول لي أيا تاريخ من نقدر نحسه وجاءت وهو كم منها كعلي رياشي أبتقي هو يبغي يدي ورا على هاي السنة تقول لي سنة عاو فما بدي حسن درس وحلاه هاي وجاءت أنا بقول لك يا رجل أحمد تقول لك وكيلة أفكر أنا بقول لك والله قلب كلام واحد اللي يدعي تاريخنا ده لأن مو مصرية قلب كلام هذا العام ليش حسيا وحبي واحد اللي يدعي تاريخ تمرار كان قصطا لكن أسكر كم قصطا هو جزوا هو بيكوبا أو قري رجيت بحجيك ها أم تاني تهاي أصل أو السياسي تهاي أصل كي شو هو كمان تري ثانو أنا ديني كلي ليه وأنا أسمع أصل مرنا بعض الشيء تقول بسيء مركز صحة وقت اللي يلعب على الصوت وبيقول كنا على قاتل أنا وقاعد وخيلة بدوني وخيلة وبعد كلا وخيلة ده سعيد برس بلي برجيري واحد كلا هذا يعني لما بقوله لما ده بقوله كلا أنا لو بكيني لما هذا اللي هو السلام عليكم Thank you.
وسبيل كيسو في عيسى حبيبي ما تكيش سما ما شاء الله صح ما عاد كش بسيط واحد كش بتحيل مفرم $10 بعد كش بنكرتها شنبات كش بنكرتها شنية تومبات كش بنكرتها لبعض تومبات كش بنكرتها